میں اس کو کہتا یہ کام کرے، میرے رسول کریم علیہ الصلوۃ والسلام نے حقوق کا تعین فرمایا، حقوق کا تعین فرمایا، اور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جو عورت اس حال میں مر گئی، اس حال میں دنیا سے گئی کہ اس کا خاوند اس سے راضی تھا، اس کا شوہر اس سے راضی تھا، اس کا گھر والا اس سے مطمئن تھا، تو میرے نبی پاک فرماتے ہیں جب دنیا سے جائے گی تو رب کریم جنت کا دروازہ کھول کے فوراً ہی جنت میں داخل فرما دے گا، اس کو بغیر روک ٹوک جنت دے دی جائے گی۔ شرط یہ ہے کہ وہ جب دنیا سے جائے تو اس حال میں جائے کہ اس کا خامد اس سے شکوے نہ کرتی پھرے، شکایتیں نہ کرتی پھرے، شکایتیں نہ کرے۔ ہمارے زمانے میں شکایتیں ہوتی ہیں اور خواتین عورتیں اس بات کو سمجھتی نہیں کہ اللہ نے جو میرے نصیب میں رکھا تھا اور جو خامد رب نے میرے لیے پسند کیا تھا وہ اللہ نے مجھے عطا فرما دیا ہے، وہ شکوے کرتی ہیں، شکایات کرتی ہیں، اور دوسری عورتوں کو سامنے رکھ کے وہ فلاں کے حصے میں یہ چیز آئی، فلاں کے حصے میں یہ چیز آئی، فلاں کا خامد یوں کرتا ہے، شکوہ کرتی ہیں۔ میرے رسول پاک علیہ السلام نے فرمایا عورتیں کثرت سے جہنم میں جائیں گی، کثرت سے۔ تو ایک صحابی رو پڑے، ایک حدیث میں لفظ یہ ہے رو پڑے، عرض کرنے لگے یا رسول اللہ وہ ہماری مائیں بھی ہیں، بیٹیاں بھی ہیں، بہنیں بھی، حضور جہنم میں جائیں گی؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک تو وہ عیب جوئی کرتی ہیں، غیبتیں کرتی ہیں، دوسرا رب کا شکر ادا نہیں کرتی، اور تیسرا فرمایا اپنے خاوند کا بھی شکریہ ادا نہیں کرتی، بات بات پہ ناشکری کرتی ہیں، بات بات پہ ناشکری کر، اس سبب سے جہنم میں جائیں۔ عورت کے حقوق کا تعین فرمایا، اور ساتھ ہی میرے رسول پاک علیہ السلام نے مرد کی طرف توجہ فرمائی، اور کیا خوبصورت لفظ ارشاد فرمائے، فرمایا تم میں ہر آدمی اپنے آپ کو اچھا سمجھتا اور اچھا کہتا ہے، ہر آدمی کہتا ہے، لیکن کوئی اگر مجھے آ کے پوچھے گا کہ محبوب آپ کی امت میں اچھا کون ہے، تو حضور فرماتے ہیں میں اسے اچھا سمجھوں گا جو اپنے گھر والوں کے حق میں اچھا ہے، جو اپنی بیوی خیرکم خیرکم لیا لے، تم میں سے بہترین وہ ہے جو اپنے گھر والوں کے لیے اچھا ہے، اور فرمایا جاؤ میرے گھر جا کے پوچھ لو وانا خیرکم لیا لی، میں تم سب سے زیادہ بڑھ کر اپنے گھر والوں کے لیے اچھا ہوں، تم میں بہترین وہ ہے جو اپنے گھر والوں کے لیے، بال بچوں کے لیے، بیوی کے لیے اچھا ہے۔ رسول کریم علیہ الصلوۃ والسلام نے خاوند کو حکم دیا اور ارشاد فرمایا کہ عورت ٹیڑی لکڑی ہے، بیچاری کو اللہ نے عقل پوری نہیں دی۔ ایک بچہ چھوٹا ہوتا ہے، ہمیں پتہ ہوتا ہے کہ اس کا شعور پورا نہیں، اگر کوئی غلطی کرے تو کیا اسے نکال دیا جاتا ہے گھر سے؟ بولے چھوٹا بچہ ہے، اس وہ کئی دفعہ بڑا نقصان کر دیتا ہے، آپ کیا کہتے ہیں، اسے مارتے ہیں، کلاڑی لے آتے ہیں اس کے لیے؟ اس طرح کرنا چاہیے، اس کے ابے کو بلا لینا چاہیے، بےزتی کرنی چاہیے پنچایت میں بٹھا کے کہ یہ غلطی کی ہے تیرے بچے نے، بھائی دادا یہ کام کرتا ہے؟ بولے نا کیوں نہیں کرتا، وہ کہتا ہے ہمارا بچہ نہ سمجھ ہے، اپنا اپنا پوتا ہے، ہمارا اپنا ہے، اگر ہم اس کا ایپ باہر نکالیں گے تو بڑا کام غلط ہو جائے۔ لیکن وہی ابا جی جب بہو کوئی غلطی کر بیٹھتی ہے تو پنچایت بلاتے ہیں، لوگوں کے سامنے محض اللہ تعالیٰ بڑی کڑوی کسیلی باتیں کرتے ہیں، ایسی ایسی باتیں کرتے ہیں کہ جو ان کی بیٹی کے بارے میں کہی جائے تو وہ کبھی پسند نہ کریں، اتنے سخت جملے کہے جاتے ہیں، بیٹی والے کو رسوا کیا جاتا ہے۔ میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا یہ ٹیڑی لکڑی ہے، بیچاری کو اللہ تبارک و تعالیٰ نے اپنی حکمت کے تحت عقل آدی عطا فرمائی ہے، تم اگر چاہو گے سیدھی کرنا تو یہ ٹوٹ جائے گی، سیدھی نہیں ہوگی، حضور کیا کریں؟ فرمایا اس کے ساتھ گزارا کرو، اللہ تمہیں اجر عطا فرمائے گا، اس کے ساتھ وقت گزارو، اللہ تمہیں اس کا، یہ ذہن بنانا چاہیے خاوند کو کہ یہ، اور خاوند کی ذمہ داری ہے۔ اعلیٰ حضرت رحمۃ اللہ علیہ نے فتاوی رضویہ کی 24ویں جلد میں بالتفصیل لکھا ہے، آپ فرماتے ہیں خاوند کی ذمہ داری ہے عورت کو کپڑا فراہم کرنا، روٹی فراہم کرنا، رہنے کے لیے گھر دینا، نان نفقے کا خیال کرنا، اور آپ فرماتے ہیں اگر وہ مطالبہ کرے تو ہفتے میں ایک دن اس کے ماں باپ سے ملانے بھی لے جا سکتا ہے، ہفتے میں جی کوئی نہیں بول دے تسی ہفتے چ نہیں، یہ نہیں صحیح لفظ، ہر ہفتے اے سوکھ ہے، کدوں ملان کھڑنا ہے، پاوے نہ بولو گل جڑی سچی ہو تو سچی ہے، ملان کدوں لے جانا ہے؟ اچھا اپنی اماں روز ملتا ہے سویرے شام، تو وہ کہندی مینوں بھی اماں ملا لیا، تو کہندا روز نہیں جائیدا، تو تم ہی نہ ملا اپنی اماں نو روز بھائی، لیکن ہاں اعلیٰ حضرت فرماتے ہیں ہفتے میں ایک دفعہ ماں باپ سے، بولے بیٹی کا پیار ماں باپ سے زیادہ ہوتا ہے کہ بیٹے کا؟
ਨਾ ਤੁਹਾਨੂੰ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਪਤਾ ਹੈ, ਯਾਨੀ ਤੁਸੀਂ ਘੱਟ ਕਰਦੇ ਹੋ ਨਾ, ਤਾਂ ਬੇਟੀ ਦਾ ਨਾਂ ਲਿਆ ਜੇ। ਸਹੀ ਬਾਤ ਕਰ ਰਹਾ ਹੂੰ, ਤੋ ਜਿਸਕਾ ਪਿਆਰ ਜ਼ਿਆਦਾ ਹੈ ਉਸਕੋ ਰੋਕਦੀ ਹੈ, ਕਹਿੰਦੇ ਨਹੀਂ ਰੋਜ਼ ਨਹੀਂ ਜਾਈਦਾ, ਸਾਲ ਬਾਅਦ ਜਾਈ, ਬਲਕਿ ਹੁਣ ਤਾਂ ਅੱਲਾ ਖੈਰ ਕਰੇ, ਅੱਲਾ ਪਾਕ ਫਜ਼ਲ ਕਰੇ, ਦਮਾਦ ਸਾਹਿਬ ਕੀ ਇੱਜ਼ਤ ਹੀ ਨਹੀਂ ਨਾ ਹੋਤੀ, ਉਸਕੋ ਆਖੋ ਪੇ ਬਿਠਾਏ ਤਾਂ ਕਹਿੰਦੇ ਤੇਰੇ ਘਰ ਦੇ ਮੇਰੀ ਇੱਜ਼ਤ ਨਹੀਂ ਕਰਦੇ। ਪਤਾ ਨਹੀਂ ਹੁਣ ਤੂੰ ਇੱਜ਼ਤ ਭਾਈਆ ਕਿਹੜੀ ਸ਼ਾਇਦ ਦਾ ਨਾਂ ਰੱਖਿਆ, ਉਹ ਕਿਹੜੀ ਹੈ ਜਿਹੜੀ ਤੈਨੂੰ ਚਾਹੀਦੀ ਹੈ, ਅੱਲਾ ਹੀ ਬਿਹਤਰ ਜਾਣਦਾ ਹੈ। ਇੱਜ਼ਤ ਨਹੀਂ ਕਰਤੇ ਤੋ ਲਿਆਦਾ ਮੇਰਾ ਪ੍ਰੋਟੋਕੋਲ ਨਹੀਂ, ਫੂਲ ਲੈ ਕੇ ਖੜੇ ਨਹੀਂ ਹੋਤੇ ਗਲੀ ਮੇ, ਉਹ ਬਾਹਰ ਨਹੀਂ ਨਿਕਲਤੇ, ਉਹ ਇਸ਼ਤਿਹਾਰ ਨਹੀਂ ਛਾਪਤੇ ਕਿ ਦਮਾਦ ਸਾਹਿਬ ਆ ਰਹੇ। ਔਰ ਵੈਸੇ ਵੀ ਮੈਂ ਕਹਾਂ ਜਾਊਂ, ਮਤਲਬ ਜੇ ਕਿ ਚਿਪਸ ਵੀ ਨਹੀਂ ਹੈ, ਉਹਨਾਂ ਨੇ ਸੰਗੇ ਮਾਰਬਰ ਵੀ ਨਹੀਂ ਲਗਵਾਇਆ ਹੁਆ, ਤੋ ਮੈਂ ਕੈਸੇ ਜਾਊਂ ਮੇਰੀ ਸ਼ਾਨ ਕੇ ਖਿਲਾਫ਼। ਆਲਾ ਹਜ਼ਰਤ ਫਰਮਾਤੇ ਹਰ ਹਫ਼ਤੇ, ਉਹ ਬੇਟੀ ਜੋ ਹੈ ਤੋ ਬੇਟੀਆਂ ਬੇਟੀਆਂ ਹੋਤੀ ਹੈ, ਪਰ ਇਹ ਤੋ ਉਸ ਦਿਨ ਪਤਾ ਚਲਤਾ ਹੈ ਨਾ ਜਬ ਆਪਣੀ ਬੇਟੀ ਬੰਦਾ ਡੋਲੀ ਮੇ ਡਾਲਤਾ ਹੈ, ਫਿਰ ਪਤਾ ਚਲਤਾ ਹੈ ਕਿ ਦਿਲ ਕਰਤਾ ਹੈ ਹਰ ਹਫ਼ਤੇ ਉਸਕੋ ਮਿਲਨੇ ਕੋ, ਦਿਲ ਕਰਤਾ ਹੈ ਕਿ ਵੋ ਆਏ, ਚਿਹਰਾ ਦਿਖਾਏ, ਇੱਕ ਦਫ਼ਾ ਮਿਲ ਜਾਏ, ਹਰ ਹਫ਼ਤੇ ਉਸਕੋ ਮਿਲਵਾਨੇ ਲੈ ਕੇ ਜਾਏ, ਉਸਕੀ ਗਲਤੀਆਂ ਮਾਫ਼ ਕਰੇ, ਉਸਕੇ ਆਬੋ ਪੇ ਪਰਦਾ ਡਾਲੇ, ਉਸਕੀ ਕੋਤਾਹੀਓਂ ਕਾ ਖਿਆਲ ਕਰੇ, ਉਸਸੇ ਦਰਗੁਜ਼ਰ ਕਰੇ। ਮੇਰੇ ਨਬੀ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾ ਅਲੈਹਿ ਸੱਲਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਮੈਂ ਆਪਣੀ ਉਮਤ ਕੋ ਹੁਕਮ ਦੇਤਾ ਹੂੰ ਕਿ ਆਪਣੀ ਬੀਵੀ ਸੇ ਬੁਗਜ਼ ਨਾ ਪਾਲਨਾ, ਬੁਗਜ਼ ਨਾ ਪੈਦਾ ਕਰਨਾ, ਕੋਈ ਗਲਤੀ ਕਰੇ ਤੋ ਬੁਗਜ਼ ਨਾ ਪੈਦਾ ਕਰਨਾ, ਬੁਗਜ਼ ਨਾ ਰੱਖ ਲੈਣਾ ਸੀਨੇ ਮੇ ਕਿ ਤੂੰ ਹੈ ਹੀ ਐਸੀ, ਤੂੰ ਹੈ ਹੀ, ਬੁਗਜ਼ ਨਾ ਪਾਲਨਾ। ਔਰ ਕਿਆ ਖੂਬਸੂਰਤ ਲਫ਼ਜ਼ ਹੈ ਹਜ਼ਰਤ ਖਤੀਜਾ ਤੁਲਕੁਬਰਾ ਕੇ, ਸਰਤਾਜ ਕੇ, ਔਰ ਕਿਆ ਲਫ਼ਜ਼ ਹੈ ਜਨਾਬ ਸੈਯਦਾ ਅਮਿਨਾ ਕੇ, ਲਾਲ ਕੇ। ਮੇਰੇ ਨਬੀ ਪਾਕ ਫਰਮਾਨੇ ਲਗੇ, ਅਗਰ ਤੁਮੇ ਆਪਣੀ ਬੀਵੀ ਕੀ ਕੋਈ ਆਦਤ ਨਾ ਪਸੰਦ ਹੈ ਤੋ ਗੌਰ ਕਰ ਲਓ, ਢੂੰਡ ਲਓ, ਉਸਮੇ ਐਸੀ ਵੀ ਆਦਤ ਤੁਮੇ ਜ਼ਰੂਰ ਮਿਲ ਜਾਏਗੀ ਜੋ ਤੁਮੇ ਬੜੀ ਪਸੰਦ ਹੋਗੀ। ਢੂੰਡ ਲਓ, ਗੌਰ ਕਰ ਲਓ, ਮਿਲ ਜਾਏਗੀ, ਕੋਈ ਐਸੀ ਵੀ ਮਿਲ ਜਾਏਗੀ ਜੋ ਤੁਮੇ ਬੜੀ ਬੜੀ ਪਸੰਦ ਹੋਗੀ, ਉਹ ਵੀ ਤੁਮੇ ਮਿਲ ਜਾਏਗੀ। ਢੂੰਡੋ ਤੋ ਸਹੀ, ਤਲਾਸ਼ ਤੋ ਕਰੋ, ਬੁਗਜ਼ ਕੀ ਐਨਕ ਨਾ ਲਗਾਨਾ, ਬੁਗਜ਼ ਕੀ ਐਨਕ ਲਗਾ ਕੇ ਦੇਖੋਗੇ ਤੋ ਕੁਛ ਨਹੀਂ ਮਿਲੇਗਾ। ਨਬੀ ਰਹਿਮਤ ਸੈਯਦ ਆਲਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ, ਪਹਿਲੀ ਬਾਤ ਇਹ ਹੈ ਕਿ ਅੱਲਾਹ ਕੇ ਹਬੀਬ ਨੇ ਤਾਯੁਨ ਫਰਮਾਇਆ, ਔਰ ਫਿਰ ਅਮਲੀ ਤੌਰ ਪਰ ਹਜ਼ੂਰ ਨੇ ਉਹ ਚੀਜ਼ਾਂ ਕਰਕੇ ਦਿਖਾਈ। ਹਜ਼ਰਤ ਸੈਯਦਾ ਤੈਯਬਾ ਤਾਹਿਰਾ ਜਨਾਬ ਫਾਤਮਾ ਕੋ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਰੁਖਸਤ ਫਰਮਾਇਆ, ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਕੇ ਘਰ ਕੇ ਸਾਰੇ ਕਾਮ ਜਨਾਬ ਫਾਤਮਾ ਕਰਤੀ ਥੀ, ਸਾਰੇ ਕਾਮ। ਕਿਸੇ ਇੱਕ ਜਗ੍ਹਾ ਵੀ ਸ਼ਿਕਾਇਤ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਨਹੀਂ ਫਰਮਾਈ ਕਿ ਮੇਰੀ ਬੇਟੀ ਸਾਰੇ ਕਾਮ ਕਰਤੀ ਹੈ, ਬਲਕਿ ਹਜ਼ਰਤ ਅਸਮਾ ਕੇ ਬਾਰੇ ਮੇ ਸਿਆਸਤਾ ਮੇ ਰਵਾਇਤ ਹੈ, ਜਨਾਬ ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ ਕੀ ਸਾਹਿਬਜ਼ਾਦੀ, ਇਹ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਕੇ ਫੁੱਫੀਜ਼ਾਦ ਭਾਈ ਹਜ਼ਰਤ ਜ਼ੁਬੈਰ ਬਿਨ ਅਵਾਮ ਅਸ਼ਰਾ ਮੁਬਸ਼ਰਾ ਸਿਆਬ, ਉਨਕੇ ਘਰ ਮੇ ਵਿਆਹੀ ਗਈ ਥੀ। ਹਜ਼ਰਤ ਜਨਾਬ ਅਸਮਾ ਕਹਿਤੀ ਹੈ, ਮੈਂ ਮਾਲਦਾਰ ਬਾਪ ਕੇ ਘਰ ਸੇ ਗਈ ਥੀ, ਅਮੀਰ ਬਾਪ ਥੇ ਜਨਾਬ ਸਿੱਦੀਕ ਅਕਬਰ, ਮੈਂ ਤਾਜਰ ਬਾਪ ਕੇ ਘਰ ਸੇ ਗਈ ਥੀ, ਲੇਕਿਨ ਜ਼ੁਬੈਰ ਬਿਨ ਅਵਾਮ ਕੇ ਘਰ ਮੇ ਗਈ ਤੋ ਫਰਮਾਤੀ ਹੈ, ਮੁਝੇ ਉਨਕੇ ਊਂਟੋਂ ਕੋ ਚਾਰਾ ਵੀ ਡਾਲਨਾ ਪੜਤਾ ਥਾ, ਮੁਝੇ ਘਰ ਕੇ ਸਾਰੇ ਕਾਮ ਕਰਨੇ ਪੜਤੇ ਥੇ। ਫਰਮਾਤੀ ਹੈ, ਮੈਂ ਚਨੇ ਪੀਸ ਕਰ ਜਾਨਵਰੋਂ ਕੇ ਲੀਏ ਮੈਂ ਖੁਰਾਕ ਵੀ ਤਿਆਰ ਕਰਤੀ ਥੀ, ਔਰ ਵੋ ਚਲੇ ਜਾਤੇ ਥੇ ਤੋ ਮੈਂ ਉਨਕੇ ਘੋੜੇ ਕੀ ਦੇਖਭਾਲ ਵੀ ਕਰਤੀ ਥੀ, ਲੇਕਿਨ ਕੁਰਬਾਨ ਜਾਏ ਜਨਾਬ ਅਸਮਾ ਫਰਮਾਤੀ ਹੈ, ਇੱਕ ਦਿਨ ਵੀ ਮੈਂ ਆਪਣੇ ਬਾਪ ਕੇ ਘਰ ਸ਼ਿਕਾਇਤ ਲੈ ਕੇ ਨਹੀਂ ਗਈ। ਔਰ ਅਜੀਬ ਲਫ਼ਜ਼ ਹੈ ਹਦੀਸ ਪਾਕ ਮੇ, ਅਜੀਬ ਲਫ਼ਜ਼ ਹੈ, ਆਪ ਫਰਮਾਤੀ ਹੈ, ਮੈਂ ਇੱਕ ਦਿਨ ਘਾਸ ਲੈ ਕੇ ਆ ਰਹੀ ਥੀ, ਰਸਤੇ ਮੇ ਰਸੂਲ ਪਾਕ ਤਸ਼ਰੀਫ ਲਾ ਰਹੇ ਥੇ, ਹਜ਼ੂਰ ਊਂਟ ਪੇ ਥੇ, ਬੜੀ ਖੂਬਸੂਰਤ ਹਦੀਸ। ਹਜ਼ਰਤ ਅਸਮਾ ਫਰਮਾਤੀ ਹੈ, ਮੈਂ ਖਾਮਦ ਕੇ ਘਰ ਮੇ ਕਾਮ ਕਾਜ ਕਰਤੀ ਥੀ, ਮੈਂ ਚਾਰਾ ਲੈ ਕੇ ਆ ਰਹੀ ਥੀ, ਊਂਟ ਪੇ ਹਜ਼ੂਰ ਤਸ਼ਰੀਫ ਲਾਏ, ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਊਂਟ ਕੋ ਬਿਠਾਇਆ, ਊਂਟ ਬੈਠ ਗਿਆ, ਤੋ ਹਜ਼ੂਰ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਅਸਮਾ ਮੇਰੇ ਪਿੱਛੇ ਬੈਠ ਜਾਓ, ਮੈਂ ਤੁਮੇ ਘਰ ਤੱਕ ਛੋੜ ਦੂੰ। ਤੋ ਜਨਾਬ ਅਸਮਾ ਰੋ ਪੜੀ, ਕਹਿੰਦੇ ਲੱਗੀ, ਮਹਬੂਬਾ, ਮੇਰਾ ਖਾਮਦ ਬੜਾ ਖੁਦਦਾਰ ਹੈ, ਬੜਾ ਗੈਰਤ ਵਾਲਾ ਹੈ, ਉਸਨੇ ਮੁਝੇ ਜਿਸ ਹਾਲ ਮੇ ਰੱਖਾ ਹੈ ਮੈਂ ਉਸੀ ਹਾਲ ਮੇ ਰਾਜ਼ੀ ਹੂੰ।